بلوچ یکجہتی کمیٹی مارچ ءِ سرا پولیس ءِ لٹ شاپی ءُ شلنگ، بازیں کارندہ دزگیر، چک ءُ زالبول مزنیں کساسے ءَ ٹپی بوتگ۔ پریس کلب ءِ دیما ننداک جنگ ءِ اجازت نہ رسگ ءِ سرا زہرشانی کنوکاں چنگی نمبر 26 ءَ ننداک جتگ۔ چرشی ءَ پد پولیس لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا ارش کتگ۔ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ ہوار 200 ءَ گیش کارندہ دزگیر کنگ بوتگ انت۔ لانگ مارچ ءَ ہواریں مردمانی دزگیری ءِ ہلاپ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس عامر فاروق ءَ لانگ مارچ انتظام کارانی نیم ءَ جم داتگیں درخواست گوش داشتگ۔ پٹیشنرز ءِ نیمگ ءَ ایمان مزاری ایڈووکیٹ آمیدگس ءَ پیش بوتگ۔ ایڈووکیٹ شیریں مزاری ءَ گوشتگ کہ بلوچ لانگ مارچ شپ ءَ اسلام آباد ءَ سر بوتگ، آہانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ ءُ طاقت کارمرز کنگ ءُ آ دزگیر کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ بی این پی ءِ سروک اختر مینگل ءَ گوشتگ، گورنر، صدر، ادارکی مزن وزیر ءُ اے دگراں گوں گند ءُ نند بہ کن ءُ اگاں اے جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوت، گڑا گورنر استعفی داں۔ لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا لٹ ءُ کٹ کنگ گوں زہرشانی کنوکاں مزنیں زوراکی۔ کوئٹہ ءَ لانگ مارچ ءِ سرا اسلام آباد پولیس ءِ لٹ شاپی ءُ دزگیری ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ خضدار، قلات ءُ مستونگ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ مہلوک دگانی سرا در اتکگ اَنت ءُ وتی زہرشانی ریکارڈ کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ ہم ٹائر ماندارگ ءُ دگ بلاک کنگ بوتگ اَنت۔ اسلام آباد ءَ لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا پولیس ءِ لٹ ءُ کٹ ءُ زالبولانی کم شرف کنگ ءِ ہلاپ ءَ بارکھان ءِ رکنی ءَ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ بند کنگ بوتگ۔ سدانی حساب ءَ زہرشانی کنوکاں مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ دزگیریں زالبول ءُ مردین یلہ کنگ بہ بنت۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا لٹ شاپی ءِ ہلاپ ءَ سبی ءَ نودربر گل ءُ سیاسی پارٹیانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں بلوچ یکجہتی کمیٹی لوٹ در آئینی نہ اِنت، بائدیں سرکار آہاں لوٹ ءَ بہ منی ءُ دزگیری مردماں یلہ بہ دنت۔ انسپکٹر جنرل اسلام آباد پولیس اکبر ناصر خان ءَ گوشتگ، ما 6 کلاک صبر کتگ ءُ طاقت کارمرز کنگ ءَ چہ پہریز کتگ۔ آئی ءَ دعوی کتگ کہ پولیس ءِ ہلاپ طاقت کارمرز بوتگ، نوں اسلام آباد پولیس ءَ ہم طاقت کارمرز کتگ۔ گوستگیں شپ بلوچ مظاہریناں گوں 7 کلاک مذاکرات ءِ ہم کوشست کتگ، دزگیری بوتگ اَنت، بلے زالبول شپ ءَ یل کنگ بوتگ اَنت۔ ماشکیل ءَ گوستگیں 5 سال ءَ مہلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ماشکیل ایران ءُ پاکستان ءِ سیم سر دمگے، بلے ادا مئے واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ شہر ءِ دیمروئی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ کراچی ءِ دمگ موانچ گوٹ ءَ دزی ءُ ڈونگی ہمک روچی کارے جوڑ بوتگ۔ دوشی ڈونگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا موانچ گوٹ تاجر حسین احمد کشگ بوتگ۔ موانچ گوٹ ءِ تاجر ڈنگانی تیرانی نشانگ جوڑ بوتگ ءُ بیران بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ برفگواری ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ درجہ حرارت کم ءَ چہ کم -2 بیت۔ قلات ءُ بارکھان ءَ -5، گوادر ءَ 13 سینٹی گریڈ داں ریکارڈ کنگ بوتگ۔ ٹھٹہ ءِ دمگ مکلی سجاول بائی پاس کاکا مارکیٹ ءِ نزیک ءَ مسافر بس ءُ کار گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ مردمے بیران ءُ سے مردم سک ٹپی بوتگ۔ لاش مکلی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردماں دیگ بوتگ۔ اسلام آباد ءَ ادارکی ہزانگ ءِ وزیر شمشاد اختر ءِ سروکی ءَ اقتصادی امور جائزہ دیوان۔ دیوان ءَ چہ تران کنان آئی ءَ گوشتگ کہ ملک ءَ امپورٹ ءُ ایکسپورٹ بینک لانچ کنگ باں۔ پاکستان ایگزیم بینک ءِ بندات یک شریں گامے۔ ایگزیم بینک ءِ وسیلہ ءَ سرمایہ کاری ءِ ودی کنگ ءَ کمک رسیت۔ درملک ءَ پاکستانی برآمدات ءِ تہا مزنیں گیشی بوتگ۔ پاکستانی برآمدات ءِ تہا روکیں مالی سال ءِ 5 ماہ ءَ سالانہ بنا 16.29 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا جولائی بگر داں نومبر ءَ افغانستان، چین، بنگلہ دیش، سری لنکا، نیپال و مالدیپ ء ہوار ہپت دمگی ملکاں 1.855 ارب ڈالر ء برآمدات ریکارڈ کنگ بوتگ، ہما کہ کل برآمدات 14.83 درسد انت۔ جمعیت علماء اسلام ء راہشون مولانا غفور حیدری ء گوشتگ کہ مولانا فضل الرحمان این اے 265 پشین ء چہ قومی اسمبلی امیدوار بیت۔ بلوچستان ء مہلوک عوام ء اصرار کنگ ء سرا مولانا فضل الرحمان ء پشین ء چہ گچین کاری ء بہر زورگ ء فیصلہ کتگ۔